ئۇيغۇرلارغا قارىتىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىككە قارىتا ئىرقىي قىرغىنچىلىق چېكىگە يېقىنلاشتى دەپ باھا بەرگەن ئەنگلىيە ھۆكۈمىتى بېيجىڭنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋەكىللىرىنىڭ شەرقىي تۈركىستانغا كىرىشىگە رۇخسەت قىلىشقا چاقىردى. ئەنگلىيە ھۆكۈمىتى خىتاينى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىسسارىنىڭ شەرقىي تۈركىستان رايونىغا كىرىشىگە رۇخسەت قىلىشقا چاقىردى. تاشقى ئىشلار مىنىستىرى دومىنىك رائاب يەكشەنبە كۈنىدىكى باياناتىدا خىتاينى شەرقىي تۈركىستاننى تېخىمۇ ئوچۇق-ئاشكارا كۆرسىتىشكە چاقىردى. رائاب مۇنداق دېدى: خىتاي بۇلارنىڭ ھەممىسى غەرب تەرەپتىن ياسالغان يالغان، ئەنگلىيە بۇ گۇرۇپپىنىڭ بېشى دەيدۇ. لېكىن بىز شۇنداق دەيمىزكى، ئەگەر بۇ ئەيىبلەشلەر، دوكلاتلار ۋە خەۋەرلەر يالغان بولسا، ئۇنداقتا ھەممە ئىشنىڭ بىر يولى بار. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ تەكشۈرۈشىگە رۇخسەت بېرىش كېرەك. ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى دومىنىك رائاب ئالدىنقى ھەپتە ئەنگلىيە كارخانىلىرىنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىدىن مەنپەئەتلىنىشى ۋە بۇنىڭغا چېتىلىپ قېلىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن يېڭى تەدبىرلەرنى ئېلان قىلغان ئىدى. ئۇچۇرلاردىن مەلۇم بولۇشىچە، ئاتاقلىق يازغۇچى، شائىر ۋە ئەدىب ھاجى مىرزاھىد كېرىمى خىتاي تۈرمىسىدە ۋاپات بولغان. ماتېرىياللاردا تونۇشتۇرۇلۇشىچە، بۇ يىل 80 ياشقا كىرگەن ھاجى مىرزاھىد كېرىمى 1939-يىلى قەشقەر شەھىرىدە دۇنياغا كەلگەن بولۇپ، 1958-يىلى ئەينى ۋاقىتتىكى ئاتالمىش شىنجاڭ ئىنستىتۇتىنى پۈتتۈرگەن. 1959-يىلى ئۇيغۇر جەمئىيىتىدە زور داغدۇغا پەيدا قىلغان «ساندۇق ئىچىدىكى بوۋاق» دېگەن شېئىرى سەۋەبلىك يەرلىك مىللەتچىلىك دەپ ئەيىبلىنىپ كېسىۋېتىلگەن. 13 يىللىق تۈرمە ھاياتىنى باشتىن كەچۈرگەن ئەدىب 1972-يىلدىن 1979-يىلغىچە نەزەربەند ئاستىدا ياشىغان. قەشقەر ئۇيغۇر نەشرىياتىنىڭ پېنسىيەگە چىققان تەھرىرى ئەدىب ھاجى مىرزاھىد كېرىمى 2018-يىلدىكى كوللېكتىپ تۇتقۇننىڭ قۇربانلىرىدىن بىرى بولۇپ، 2018-يىلى نويابىردا ئۇنىڭ 11 يىللىق كېسىلگەنلىكى جەزملەشتۈرۈلگەن. ئەدىب ھاجى مىرزاھىد كېرىمى قەشقەر ئۇيغۇر نەشرىياتىدىن تۇتقۇن قىلىنغان 14 كىشىنىڭ بىرى بولۇپ، سۇلتان ئابدۇرېشىتخان، سۇلتان سەئىدىخان قاتارلىق بىر يۈرۈش تارىخىي رومانلارنىڭ ئاپتورىدۇر. ھاجى مىرزاھىد كېرىمىنىڭ يۈسۈپ خاس ھاجىپ، جۇدالىق، مىرزان ئابابەكرى، سۇلتان سەئىدىخان ۋە سۇلتان ئابدۇرېشىتخان قاتارلىق بەش رومانى سەۋەبلىك تۇتقۇن قىلىنغانلىقى ئىلگىرى سۈرۈلگەن. پۈتۈن دۇنياغا تارقالغان خىتاي ۋىرۇسىنىڭ مەنبەسى ھەققىدە يېڭى ئۇچۇرلار ئوتتۇرىغا چىقتى. دۇنيا سەھىيە تەشكىلاتى تەكشۈرۈش گۇرۇپپىسى ۋىرۇس تۇنجى بولۇپ بايقالغان ۋۇخەن شەھىرىگە تەكشۈرۈش ئۈچۈن بارغان بىر پەيتتە، خىتاي تەتقىقاتچىلار ئۆزلىرىنىڭ شەپەرەڭنىڭ ھۇجۇمىغا ئۇچرىغانلىقىنى ئېيتتى. خەۋەر قىلىنىشىچە، ۋۇخەندىكى تەجرىبىخانىدا ئىشلەۋاتقان خىتاي تەتقىقاتچىلار ئۆزلىرىنىڭ ئۆڭكۈرلەردە تەتقىق ئېلىپ بېرىۋاتقاندا، شەپەرەڭنىڭ ھۇجۇمىغا ئۇچرىغانلىقىنى ئېتىراپ قىلغان. ۋىرۇس تارقىغان دەسلەپكى مەزگىللەردە بۇ ۋىرۇسنىڭ شەپەرەڭدىن ئادەمگە يۇققانلىقى ئوتتۇرىغا قويۇلغانىدى. ئەنگلىيە كۈندىلىك پوچتا گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان بىر خىتاي تەتقىقاتچى ئۆڭكۈردە ئەرۋىشىكە توپلاۋاتقاندا، شەپەرەڭنىڭ يىڭنىگە ئوخشاش چىشىنىڭ كاۋچۇك پەلەينى تېشىپ ئۆتۈپ قولىغا سانجىلغانلىقىنى ئېيتقان. خەۋەر قىلىنىشىچە، 1-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكىنىڭ پىرېزىدېنتلىق تەختىگە ئولتۇرىدىغان جو بايدېن ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىنلا، دونالد ترامپنىڭ بەزى تالاش-تارتىشلىق قارارلىرىدىن چېكىنىدۇ. بايدېن ئاقساراينىڭ خىزمەتچىلەر باشلىقى تەيىنلەنگەنلىكىنى ئېلان قىلغان رو كلاين شەنبە كۈنى ئاقساراينىڭ يېڭى يۇقىرى دەرىجىلىك خادىملىرىغا خەت يېزىپ، بايدېننىڭ ۋەزىپىگە ئولتۇرغان تۇنجى كۈنىدە 10غا يېقىن پىرېزىدېنت پەرمانىغا ئىمزا قويماقچى بولغانلىقىنى بىلدۈرگەن. كلاين بۇ پەرماننىڭ مۇھىم نۇقتىسىنىڭ جىددىي ھەل قىلىشقا تېگىشلىك تۆت كىرىزىس دەپ تەسۋىرلەنگەن خىتاي ۋىرۇسىنىڭ تارقىلىشى، كىلىمات ئۆزگىرىشى، ئىقتىساد ۋە ئىرقچىلىق بولىدىغانلىقىنى ئېيتقان. ئىگىلىنىشىچە، بايدېن بىر مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويۇپ، ترامپنىڭ مۇسۇلمانلارنى ئاساس قىلغان بىر قىسىم دۆلەت پۇقرالىرىنىڭ ئامېرىكىغا كىرىشىنى چەكلەش قارارىنى ئەمەلدىن قالدۇرىدۇ. ياۋروپا ئىتتىپاقى ئىسرائىلىيەنى ئىشغال قىلىۋالغان ئىئوردان دەرياسىنىڭ غەربىي قىرغىقىدا يېڭى ئولتۇراق رايون قۇرۇش قارارىدىن قايتىشقا چاقىردى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ تاشقى ئىشلار ۋە بىخەتەرلىك سىياسىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ۋەكىلى جوزېپ بوررېل ئىشخانىسىنىڭ باياناتىدا، ئىسرائىلىيەنىڭ قۇددۇسنىڭ جەنۇبىدىكى گىۋات ھاماتوستا 800 ئۆي سېلىش قارارىنىڭ خەلقئارا قانۇنغا خىلاپ ئىكەنلىكى ۋە خېرىدار چاقىرىشنى توختىتىشنى تەلەپ قىلغانلىقىنى تەكىتلىدى.